ݙسݨا پیا بھئی ݙورا بیمار تھی ڳیا۔ ہاں، چلو کوئی پچھ ݙے۔ اوندا پتہ کیتی چلو۔ چل یار، کیا بندہ یار۔ السلام علیکم لالا، کیا حال ہے لالا الطاف؟ ٹھیک بھائی جان۔ طبیعت سب ٹھیک ہے؟ جی ہاں، جی ہاں۔ ٻہو ادا۔ او سݨا لالا ݙورا، کیا حال ہے نا؟ او لالا ݙورا، کیا حال ہے نا؟ ہاں، کیا حال ہے نا؟ ٹھیک، ٹھیک۔ ہاں، میں پاݨی بھری آواں تہاݙے۔ کیا تھئی؟ ہاں؟ کیا تھی ڳئی؟ چنڳا حال ہے۔ او تھی کیا ڳئی؟ کیا تھی ڳئی؟ پاݨی گھن آ۔ او یار، کیا تھی ڳئی؟ ہاں؟ کیا تھی ڳئی؟ بیمار ہاں۔ بیمار ہے؟ کیڑھی بیماری آ؟ گدی آندے پاݨی، گدی آندے۔ او مویا، بیماری کہیں آ یار؟ بیماری فالج ہے۔ فالج ہے۔ اچھا، ول دوائی شوائی گھدی نی؟ رن آئی کائنی، ول او رولے میرے چلدے پن حالی۔ او رن نی آوے سی، دوائی شوائی گھدی نی؟ ہیں؟ او دوائی شوائی گھدی نی؟ ہاں، اے کل فائلاں شائلاں میں اے گھن آیا، او نکلا ڳیا ودے اُݙے، کوئی خوراکاں گھننیاں وچوں، او گھنݨ ڳیا ودے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ لوڑا پوڑا پیاں، ٻیا کوئی حال کائنی۔ بس یار۔ تے چنڳے ڈاکٹر کوں ݙکھا ول۔ بس گولیاں کھادیاں تے ہن۔ اچھا، چنڳے ڈاکٹر کوں ݙکھا، چنڳے ڈاکٹر کوں۔ ݙیکھسی ول کوئی نہیں۔ او بابا، کہیں چنڳے ڈاکٹر کوں ݙکھا، جیڑھا کوئی علاج تیرا کرے، توں ٹھیک تھیویں جلدی۔ نہیں، دھوپ تے کوئی مسئلہ نہیں۔ دھوپ تے بمنے، وائرس ہے، او نظام ہے۔ ہاں یار، وائرس صحیح ودھیا سݨے۔ کوئی ڈٹھا میں؟ ہاں؟ یہ تو دبا دے، دبا دے تھوڑا پیٹ۔ ڈٹھا ہے کیا تھئی؟ فالج کیویں تھئی ہے؟ او با جیکوں اللہ ݙیندا پئے رکھی پئے۔ آپاں دل نہیں سوچیندے، ہݨ اللہ جیویں کرے۔ او مویا، فالج کیویں تھئی وی؟ ہیں؟ فالج کیویں تھئی وی؟ فالج تے پاݨی آ ڳئے، پاݨی۔ پاݨی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، دا پاݨی پی گھنوں۔ آ تے ݙیویں یار۔ بھرا کوں پلا گھنی یار، ٻیا لے۔ تے فائلاں شائلاں گھن آیا۔ اے لا توں ہی پاݨی پی یار۔ او ݙوریا سݨا، رن رس ڳئی ہے سݨے۔ اے چھوہر کس ݙیسی شامی، اے کسیاں ڈھلیاں تھی ڳئیاں۔ اوئے سݨے، رن رس ڳئی ہے تیݙی۔ ہاں؟ او سݨے، رن رس ڳئی ہے تیݙی۔ ہاں۔ تیکوں کیں ݙسے؟ میکوں پتہ لڳ ڳئے، ݙیکھ گھن ول۔ آ ویسی۔ آ ویسی۔ ہاں۔ کوئی لڑائی شڑائی تھئی آئی، کیا تھی آئی؟ کونا، گولیاں دا کھادم، تکڑا ٻیٹھا ہݨ۔ او ذال نال لڑائی تھئی آوی، کیوں ڳئی ہے؟ ہاں؟ او ذال نال لڑائی تھئی آوی، کیوں ڳئی ہے؟ بس ول ایویں تھی ویندی ہے۔ ہاں، تھی دا ویندی ہے یار، ذال رس کے کیوں ڳئی ہے؟ کوئی رولا پئے، کوئی لڑائی پئی ہے؟ کھولے کہیں ڈٹھی۔ او یار۔ اوئے ڳالھ تھئی ہے بھائی۔ ہاں، کہیں۔ کوئی گھریلو ڳالھ آئی، کھولے کہیں ڈٹھی۔ کیا تھی ہے؟ آندا پیاں۔ میرے بندے کوں کیا پلائے وے؟ او بندے میرے کیا تھی ڳئے؟ او میرے ڈھڈ کوں درد ہے۔ او میرے تیکوں کیا تھئے؟ بھڄ، بھڄ۔